السلام علیکم۔ دوستو، سب کنیں پہلے ساݙے بھائی سہیل طارق صاحب کنیں اجازتاں گھنسیں، اوندے بعد شبیر ناز صاحب۔ اے ہک سوہݨا محبتیں بھریا کٹھ، دعا کرݨ آئے ہیں۔ اللہ پاک طارق سرکار کوں جنت فردوس عطا فرماوے۔ میکوں 40 سال تھی ڳئے، ایہو جی ہستی ٻی میکوں نہیں ٹکری۔ جیڑھا شخص اے جتنا محبتاں کریندا ہا، ایہو جیڑھا ٻال آئے طارق صاحب اٹھی کھڑے۔ او اپݨا رنگ بݨا ڳئے۔ اللہ تعالیٰ اوکوں بخش ݙیوے اور سارے مسلماناں کوں۔ دعا کرݨ آئے ہیں۔ اور اے جیڑھی سرائیکی ساݙی دھرتی ہے، ایں دھرتی دے اتے سائیں احمد خان طارق دی سرکار پیدا تھئن اور اے کئی سو سالاں دے بعد ایجھا ہستیاں پیدا تھیندیاں رہندیاں۔ اوندے بعد ساݙے محبت کرݨ والا، ایں سرائیکی وسیب دا شاعر وی نہیں، یار کمال اونجا محبتاں ہن۔ ملک مرتضیٰ موہاݨے جاں، ایندے ناں دی تاڑی مریسو چا، اللہ ایندی عمر دراز کرے۔ ہݨ بند پڑھدا پیاں سائیں استاد احمد خان طارق سرکار دا۔ تیݙی روہی واقف ازل کنوں، تیݙی روہی واقف ازل کنوں، تیݙیاں مونجھاں ڄاوݨ نال ودھین۔ کجھ تانگھاں بھال سنبھال کیتیں، کجھ تانگھاں تاوݨ نال ودھین۔ تیݙی روہی دے جیدار تسے، اکھیں ساوݨ ساوݨ نال ودھین۔ سبھ طارق مال آزاد تھئے، تیݙیاں ݙاچاں ݙاوݨ نال ودھین۔ مہربانیاں۔ ݙاوݨ وی کیڑھی شے دا ہے؟ ایندا میں پہلے مصرعے دا ݙسی ونڄاں، جیویں ہک میں اپݨے دماغ نال اݨ پڑھ جو بندہ ہاں۔ بھئی جیڑھا ہے ایں جہان تے آئے، جیندا کلمہ جئیں نہیں پڑھیا، او آزاد ہے، او جتھاں ودا رہ ونڄے۔ جئیں کلمہ پڑھ ڳئی جنوں کوں ݙاوݨ ہے، او انسانیت دے روپ اچ رہ ونڄے۔ اے ڳالھ کر ڳن طارق صاحب، میں تساں زوردار تاڑی نہیں سݨائی۔ اپݨا بند پڑھدا پیاں۔ پیاں جھڑ ہن مونجھاں جھولی توں، ملک مرتضیٰ صاحب۔ پیاں جھڑ ہن مونجھاں جھولی توں، میݙے کول ہے کیا تیکوں کیا ݙیواں۔ میں اپݨا سبھ کجھ کہیں سانگے، ٻیٹھاں آپ ونڄا تیکوں کیا ݙیواں۔ توں میں وانگوں، میں تیں وانگوں، ہے ڳالھ صفا تیکوں کیا ݙیواں۔ میݙے رمضو گھر وچ کیا لاتھے، توں آپ ݙسا تیکوں کیا ݙیواں۔ مہربانی دوستو، سݨسوں مہماناں کوں، اجازت گھندے پئے۔